لومي استسمع محزني زخنة حابرتا أتاب سدة سعودي عرب نلعلي 15 عامت سريحة زطريت جزا بولادي تاستطلمت مرهاوي تسفاي أب معارو ميديا وصيا حقزني دمصي خنني جزا بولادي تتلمه بحواتي تكحيد نابلت زحزن ملاقتي إن محلالفت زنبرت لومون أتا ولاديتا أب لعلي أتا مرهاوي تسفاي زم محلالفت ملاقتي نقول سو آدن جيسن أحزينني ركب مالتيو قدم حزي مالتون اتا ولاديتا اتي جزاز طلمتلو مخنيات استفلالي نجر ناتبهال زنبر انتخون لو مدما فلي بزبل ملكيو نتوم ناي حقي اكالات زهاوت قال مالتون اتا طليما زلا ولاديت مالتيو اذا مرهاوي تسفاي او سد سعودي عرب بصحا كابت مص ناي امرو صقم كم زلوان كوم دما حممتي كم زخونتيا ملاختي نابتوم ناي حقي اكالات لومي ام حلاليفا زلا زي نجر زي دما نقول سب اغوطعو يركب مالتي كورا سمعتنا مباركس اتوم ناي حقي اكالات دمصي مرهاويت بمسمع نتا ولاديتا ناب ناي حقي بوتا وسيدوما كم زنبره زفلط يوم باركس زي طلمتلو غزا قدم حزي استفلالي نجر ان محلالفت نيرايا لو مغنفلي بزبله ملكيو نتا زولدتا مالتو نتا غزا تطليما زلا مرهاوي تسفاي ناي امرو صقم كم زلوايا نتوم ناي حقي اكالات ان مسكرت تركب كوم دما نتوم افت كبابي زنورو سفرون مرهاويت ناي امرو صقم كم زلوا وي دما عبديت كم زخونت مسكرو ان بلتيا تركب مالتي كورا سمعتنا مرهاويت دما بخالي وغنزب محلالفوتو ملاختلو سلازي بحافشا بزعباتي لعلي 15 عامت اب سد سعودي عرو خوينا زسرحت غزا بولاديتا استطلمتن كوم دما ابزحز اوان ولاديتا اتمخنيه زلا مخنيات مالتون مرهاويت عابيدايا وي دما مرهاويت ناي امرو صقم بصيحوا اينا بلت نافتم ناي حقي اكالات دحري مهاب اتم ناي حقي اكالات دما امنتاي خونتاتلو وي دما انتاي عينت وساني ان وسن يركو نزبل زرزر حبريتو ناباخم كنبلو نخون نمدباتنا حبيركمنا نمصنح نزي چانلنا زي حدش زخونكم سبسكرايب نولكم ابالاتنا دما لايك شير نولكم مدباتنا سكاب موداتا حبيركمنا صنحو مباركس بزحزن ملكيعو لومي ناتسمع زركب حبريتا نخل سب ناغرما يركب بزعاباتي ابزق نزي ازرر بزعابا غداي خوينو زغنين كوم دما تغيرن تفصيمو زي فلت تغبار ولاديت نولادا صلمتلو خونتات نخل سب نحزن كم زنبره زفلتيو مالتون مرهاوي تسفاين لعلي 15 عامت اب سدة سعودي عرب الناس رحز سرحتو غزا بغزا ولاديتي تطليمه نابلت محاوراو ميديا مصيا دم إن نبعت ملاختي دحري من محلاف اتوم سدرابيتان اتوم احواتان دما ابل عليهم مراوي تسفاي اتي بصحوا زلو صقم كي اخلا فتنه قتلتنا فصوم نيروم ان توهالو نيروم يوم لمون كمن لكم زحزن ملكعو نتوم نحقي اكلات خالي ملاختي ام حلاليفات اللوم زبل حبريتا ان تسمع يركب مالتيو مراوي تسفاي مالتون ولدا من محيشن نابرا من محيشن الى ناب سد سعودي عرب زمرحت انتخون اب سد سعودي عرب خوينا دما ناي ولدا نابرا اب صبق درجه مسبصحن دحري دما نرا كتمسرتن كتمحشن اب صعرتلو اوان غزا نختغزيا نتا ولاليتا اماخيراتا كم زفلت اب تغزنسو بزنبره طرطاريه وي دما نتي سباي اديا كتامنو سلازي خالص اتي زنبره غزا بشوم ولاليتا كم زغورتو افتي محوراو ميديا وصيا تناغر نيرا مالتيو مباركس كابدي بتبغسه مرهاويت دحري غزي مالتو ناب عدان اب تግራይ خيدا نرا كتمرح حدرا كتجمر ابزو ولتلو بعل حدارا رخيبا غزا ام حلال فلي وي دما اتي غزا بسومي ازريو ابزولت لوان اتا ولاديتا دما بالعلي خوينا زسرحت غزا كم زيبلان كوم دما افتي تسريحو زل غزا منم عينت التاوت كم زيبلايا افتي غزنسو نغيراتا مالتيو ነገር ግን መራዊ ተስፋይ እዚ ሕማ አሳሚዕ እዚ ሓድሽ ዝኾና አፍቲ ግዜንሱ ተዳናጊጻ ምንም ክትብልውን አይኻለትን ድሕጽኒሕ ኢሉ ደማ ግዜ ምስ ወሰደ ገዛ ኣብዛሓተትሉ ተመሳሳሊ ዝኾነ መልሲ እታ ወላዲት ነታ ውላድ ወይ ድማ ንመርሃዊት እቲ ገዛ ናታ ከም ዘይኾነ ያ ደጊማ ነጊራታ ካብዚ ብስተበገሰ ድማ መርሃዊ ተስፋይ ሽምግልና ጀሚራ ማለት እዩ ሽምግልና ጀመረትሉ እዋን ድማ እታ ወላዲታ እቲ ገዛ ናይ መርሃዊት ምዃኑ ድሕሪ ምእማን ነገር ግን ድማ ብሱማ ከተዝረላ ከም ዘይትኽእል እንድሕርዳ ብሱማ ኣዚራትላ ድማ ካብቲ ገዛ ከተባረና ያ ብዝብል ስጋት
ካልእ ምኽንያታትን ብምፍጣር እቲ ገዛ ናታ ምዃኑ ነገር ግን ሱም ክተዝረላ ከም ዘይትኽእል እያ ኣብቲ ግዜ ንሱ ነቶም ሽማግለ እዚ መልእኽቲ እዚ ዝተመሓላለፈ ማለት እዩ መራሕዊት እዚ ጉዳይ እዚ ልዕሊ ዓቕሚ ኮይንዋ ናብ ማሕበራዊ ሚድያ ወፅያ ፀገማ ድሕሪ ምዝራብ ድማ ፈተነ ቅትለት በቶም ኣሕዋታን በቶም ስድራቤትን በፂሕዋ ማለት እውን እዚ ፀገም እዚ ናብ ደገ ክተውፅዮ ኣይምነበረክን ፀገምና ውሽጥና ዘይንፈታሕና ዝብል ምፍርራሕ ተገይርላ ድሕሪ ድማ ናብ ሕጊ ኣምሪሓ ነታ ወላዲታ እውን በቶም ናይ ሕጊ ኣካላት ከም ዘትሕዘታ እናተነገረ ነይሩ ነገር ግን በቲ ዘጥፍአቶ ጥፋት ዳ እምበር ብኻሊእ ነገር ከም ዘይኮነ ድማ ብዙሓት ወሃብቲ ርእቶም እናገለጹ ነይሮም እዮም ማለት እዩ እምበኣርከስ ኣብቲ ግዜ ንሱ ወላዲታ ዘውፅአቶ ሚስጥር ነይሩ ማለት እውን እቲ ገዛ ብሱም ወላዲታ ጥራሕ ከይኮነ ነገር ግን ድማ በቲ በዓል ገዛ ወይ ድማ ንመርሃዊት ሰብኣይ ኣዲኣ እውን ኣብቲ ገዛ ንሱ እታወት ከም ዘለዎ እያ ንመርሃዊት ተነጊርዋ ኣብ ካብዚ ብዝተበገሰ እምበኣርከስ እቲ ዝተሰርሐ ገዛ መርሃዊት ፍርቂ ንኽትነብረሉ ኣብቲ ፍርቂ ኮይና ድማ ክትዓ ንኽትቅፅል እዩ ተሓቢሩ ነይሩ ማለት እዩ መርሃዊት ተስፋይ ግን ነዚ ኣይተቀበለትን ገዛይ ሙሉእ ልሙሉእ ኣዘዋውርለይ ብዝብል ሕቶ ነቶም ናይ ሕጊ ኣካላት ብምሕታት እቶም ናይ ሕጊ ኣካላት ድማ ዳግም ነታ ወላዲታ ላብቲ ናይ ሕጊ ቦታ ኣምፂኦም እዮም ክሓትዋ ክኢሎም ሎሚ ግን ብዝሕዝን መልክዑ እታ ወላዲታ ነቶም ናይ ሕጊ ኣካላት ሂዋቶም ዘላ መልእኽቲ ንኹሉ ሰብ እናሓዘነን እናገረመን ይርከብ ማለት እዩ ሎሚ እታ ወላዲታ እቶም ናይ ሕጊ ኣካላት ሞራዊ ፀገም ከም ዘለዋ ወይ ድማ ዕብዲት ከም ዘይኮነ እያ ነቶም ናይ ሕጊ ኣካላት ወይ ድማ ፖሊስ ነጊራቶም ዘላ በዚ መሰረት ድማ እቶም ፖሊስ እውን ንመርሃዊት ጥዕና እውን ክጠራጠርሉ ዝበፅሑ ኩነታት እውን ነይሩ ማለት እዩ እታ ወላዲት ማለት እውን መርሃዊት ተስፋይ ኣብ ስደት ስዑዲ ዓረብ ድሕሪ 15 ዓመት ኣብ ዝመፀትሉ መርሃዊት ተስፋይ ናይ እምሮ ፀገም ከም ዘለዋ ስለዚ ድማ እቲ ብሱም ስድራ ቤታ ዘሎ ገዛ እንድሕር ዳ መሓላሊፍናላ እቲ ምስኣ ዘሎ በዓል ገዛ ንኽጥቀም እዩ ኣትዩ ስለዚ ድማ ሸይጥዎ ክኸይድ እዩ ብዝብል ኣራዳዳ እዮም ሎሚ ናብቶም ናይ ሕጊ ኣካላት መልእኽቶም ኣመሓላሊፎም ዘለው ማለት እዩ ነገር ግን እዚ ሰምዐት መርሃዊት ድማ ካብ ልቢ ሓዚና ማለት እውን ኣብ ዝተፈላለየ ሕብረተሰብ እዚ ነገር እዚ ዝተለመደ እዩ ሓንቲ ጓል ኣንስተይቲ ስዑዲ ዓረብ በፂሓ እንድሕር ዳ መፅያ ናይ እምሮ ፀገም ኣለዋ ወይ ድማ ሕሙምቲ እያ ዝብል ኣብቲ ናይ ሕብረተሰብ ኣራዳዳ እውን ከም ዘሎ ዝፍለጥ እንትኸውን ነዚ ተጠቒማ እያ እምበኣርከስ እታ ወላዲታ ድሕሪ እቲ ገዛ ምጥላም ሕዚ ድማ ናይ እምሮ ፀገም ከም ዘለዋ ለቶም ናይ ሕጊ ኣካላት መልእኽቲ ኣመሓላሊፋትሎም ዘላ ማለት እዩ እምበኣርከስ እቲ ሎሚ ዝተኻየደ ናይ ቃል ምርመራ ኣብ ልዕሊ እታ ዝጠለመታ ወላዲት ቀፃሊ እውን ከም ዝህሉ እዩ ተሓቢሩ ዘሎ በዚ መሰረት ድማ ናይ መርሃዊት ጥዕና እውን ክረጋገፅ ክኽእል ኣለዎ ዝብል ሓበሬታ እውን እናተሰምዐ ይርከብ ማለት እዩ ክቡራት ሰማዕትና ብጣዕሚ እዩ ዝሕዝን እታ ወላዲት እያ እዚ ምኽንያት እዚ ኩሉ ተምፅኦ ዘላ እዚ ድማ እቲ ዝሓዘቶ ገዛ ንዘይመሃብ ተባሂሉ እዩ ኮነ ኢላ ከምዚ ትገብር ዘላ እምበኣርከስ ድሕሪ ሕዚ ድማ መርሃዊት ተስፋይ እውን ጥዕና ንኽተረጋግፅ እቲ ጥዕና ተረጋጊፁ ድማ እቲ ገዛ ከም ዝምለሰላ ግን ተስፋታት ከም ዘሎ እዩ እናተሓበረ ዝርከብ ማለት እዩ እታ ወላዲታ ሎሚ ብዝሃወቶ መልእኽቲ ግን ኩሉ ሰብ ሓዚንን ኩሉ ሰብ ተገሪሙን ይርከብ መርሃዊት ተስፋይ ጥዒቲ እናሃለይትያ ናይ እምሮ ፀገም ኣለዋ ወይ ድማ ዕብዲት እያ ተባሂላ እቲ ገዛ ክትጥለም ክኢላ ዘላ ማለት እዩ ካብዚ ሓሊፉ ድማ ኣብቲ ከባቢ ዝነብሩ ማሕበረሰብ እውን መርሃዊት ዕብዲት ከም ዝኾነት እዩ መልእኽቲ እናመሓላለፉ ዝርከቡ ማለት እውን ናይ እምሮ ፀገም ኣለዋ እናበለት እታ ወላዲታ ኣብቲ ሰፈር ብተመሓላልፎም መልእኽታ መርሃዊት ፀገም ከም ዘለዋ እናተወግዐ ይርከብ ማለት እዩ ክቡራት ሰማዕትና እምበኣርከስ ሎሚ ዝወልናዮም ዝርዝር ሓበሬታና እዚኦም ይመስሉ ነይሮም እስካብ መወዳእታ ሓቢርኩምና ፀናሕኩም ካብ ልቢ እናመስገና ኣብ ዝቕፅል መደባትና እስካብ ንራኸብ ሰላም ሰነ ፃንሕቲ ጎረልኩም ሰላምታ ይንዓኹም